لما أنتي أرستنا زلو كلولا مساتو جميل الله زبليم እግዚአብሔር ደጋሊ ፈተልና መበገስ ሐሳብና ይሎሚ ትምርትና ከወንጌል ማቴዎስ አብሶሉት ዝነበርና ወንጌል ማቴዎስ ምዕራፍ 14 እና ቢብና እቲ አርስቶስ ይል ዘሎ ካብቶ 14 ሐሳብ ተሲ 8 ተዘለዩ بسم الله ورد منفس قدسن هذا أملاك كم بواه حدو كاخ يسحتكم تتنقعوا أنا كريستوس ينابلو بزحات بسميكم اليوم نبزحات ونكسحت يوم وجئن ورا وجئن كسامعهم أستوعلو جناخ عيد سنبدو إذا كلك خون جدنيو انتو خنا مودات شو عيكونن حزبي قبل لحزبي منقصون قبل لمنقص تخلى عليه أب كل بوتات كأ تميتن فيران من كتكات مدرن كخونيو إذا كلو مجمرتا كلولاوي إذا كلو مجمرتا كلولاوي كابتب الحساب كلولا مساعد جمير الله زبل أرستي زلو كدمنا بتمرتنا مخنا إذا الذي حمشاي سنبت نايتاتنا زلنا سكمر بقى دما سكمقيتنا يسوع كريستوسيو بمسرة سرعة قدس بتكسينا دما دبر زي تباهيليو إذا سوا مالتي أب عمت جئز كلتا دبر زي تباهيلن سوا اللوانات حنتي تقدمت مالتيو نايس أمنبيات ربعيت سمك تكون كلا تخليت دما إذا حاجاتنا زلنا نايس أمر بقى حمشاي سنبت يا مالتي إذا دبر زي تزبل ناي حدا كرن ناي حدا إنبا ناي حدا جوب الشمي كابير سالم تناتو جيوغرافيكا وأكمامتا بوجن مبرا كابي كلتا كيلومتر زي رحاق يزلو مالتيو كابتي يرسالم تدكيناتو زلا سفرا دما 75 براخه زلي سلازي كلتا كيلومتر بخنديك مسح نخل كاب اسراء صفر كساعات تايز وصلنا مالت سلازي قرباي ازي كرنزي كرناولي وي دما دبر زيت تستبحلو مخنيات دما بزح زبله ناي اولي قرب سلازلو كاب اولي قرب فرد ما زركب مرز زخنه زيت سلازلو بخوميو دبر زيتي امبا زيتي كرن زيت زبحال مالتي ازي اتي جغرافيكاوي اقامامتو كخون كلو اب تاريخاو دحربايت ملس يلان تدارينا دما ام مصحف قدس بزح نغرات استخايدلو بوتا مخانينا خنردا نخل بعبي ابونا داويت ودو ابي سلام كسادو دخلو ابونا داويت ابز خرنزي نوسن غزي تعاوي بنيريو اب غزي نبي حزقيال دما ناغزيابير كبري اب تقدس ختم يرسالم كم تغلصمو كافتا قدس ختمات العيد دما ابز خرنزي قيم خمس نبرق على املاخ ينغرنا مالتيو غويتنان والحنان يسوع كريستوس يغلغلو لابز نبر دما معالت بيت مقدس كمهر كله ليت دما ابي بصلوت نقي حدر نيرو ابز خرنزي اب دبر زيت نقي حدر كم نبر على املاخ ينغرنا مالتي وتعباي صنبل زكايد الله معالت حسانا دما دحرينايو نتان كلت يدوق أمسولي كبلون كله نخلت تدك مزامر تخلق كله كبيت فاجي مسبس حيلي أخوهم بيت فاجي دما فرق كيلومتر أبزي أكل رحقات يازلا كابزي كرن زمالتي سلازي بمسرة قويتنا يسوع كريستوس بعبيس انبل حسانا النابلو دسنيلو بوتا استوجسلو بوتا كم زنبر دما زون أبقى الأملاخ تسني دزولي مالتي أبقى حمس سرعات قدس قربان مسرع دما مشت نابجيت سمانية خص الله خديز بلنا جيت سمانية دما بتخكل أب أجري تقوبي أزله أب أجري إذا كران دبر زيت حدا لهم إذا خنا نيتخلت بوتا حمز اللهم جيت سمانية خمس بحال جيت أنا كريستوس قدمي سغلتو قدمي عرب زلا درو معلتي أبزي بوتا زي خمس الله قال أملاخ بنص رقميت والله مالتي تعرف كلون عندك مزامرتو حزوام زخدلو مخاني مودة استفانوهم نفس ما يدمز عرقلو بوتان ترانيرو ازي دبر زي تباهيل زلو كرني مالتي بمسرت بزكارياس مراف 14 فدربعة دما تدارينايو قويتانا من الحنانيس كريستوس بخلاي مساتو اقرو زنبرلو تباهيل زمنلو خرن تداهلي دما اب كبرن دبر زيتي كمز ورديو غلام لاخ نغرنا مالتي سلازي بيت كريستيان لمن تاع ازي سنابت زي دبر زيتي لا تنحرلنا دما اما صحاب قدس كاب استحاتتو بزحات حتات اللون قويتانا يسوع كريستوس اتزنو حملسي قويتانا يسوع كريستوس ذهبلو بزعلا مصاتي اتي ابصلت كلنا زنب بنايو ناي وانجيل ماتيوس مرا 14 بطعم نويحيو سلازي نتحاتن مملاس قويتانا يسوع كريستوس نويح زخونه ملسي
መጠንቀቕታት ዘለዎ ኣጽናዖት ዘለዎ ስለ ዝሃበሉ እዚ ትምህርቲ እዚ ድማ ኣብዚ ኸረን ዝኾይኑ ይምሂርዎ ማለት እዩ። ስለዚ ቤተ ክርስቲያን ብዛዕባ ምጽኣት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከነሰላስል ክንሓስብ ብዝበለጸን ብዝሓሸን ድማ መታን ክንመሃርያ እዚ ቅንያት እዚ ደብረ ዘይት ኢላ ሰይማቱ ዘላ ማለት እዩ። ስለዚ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ትምህርቲ ሞኻ ብሰፊሑ ዝገለጸሉ ስለ ዝኾነ ንሕና ድማ እዚ ሰሙን እዚ ስፍሓት ዘለዎ መንገዲ ዕምቆት ብዘለዎ መንገዲ እንተተማሃርና ንዓና ዝጠቅም ዳ እምበር ዝጎዳእ ኣይኮነን ማለት እዩ። ዝኾነ ሰብ ድማ ፍላይ ክርስቲያን ዝብል ንህይወቱ ብመንጽር ምጽኣት ክርስቶስ ዘይማእዝን ድሕር ኮይኑ ዘይቅልስ ተረኣ ኮይኑ ካብ ኩሉ ሰብ ዘደንግጽ ፍጥረት ምዃኑ ይቐላምና ዝነግረና ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ተስፋኹም ብምልኣት ኣብቲ ክርስቶስ ኢየሱስ ምስ ተገልጸ ትረኽቦ ጸጋ ይኹን ኢልና ኣሎ። ኦልሬዲ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ዝኽብል ከሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዓሪጉሎ። ስለዚ ብኻልኣይ ምጽኣት ጎይታና ኢየሱስ ክርስቶስ እትረኽብዎ ጸጋ ኣሎ ዝብለና ዘሎ እዚ ጸጋ እዚ ድማ እታ ናይ ዘለኣለም ህይወት እያ ማለት እዩ። ስለዚ ተስፋና ኣብዛ ምድሪ እዚኣ ጥራይ ዘይኮነስ ኣብቲ ጎይታና ምስ ተገልጸ ንረኽቦ ጸጋ ክኸውን ከም ዘሎ ነጊርና ኣሎ። ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ድማ እንታይ ኢሉ ኣሎ? ተስፋናስ ኣብዛ ምድሪ እዚኣ ጥራይ እንተዝኸውንሲ ካብ ኩሉ ሰብ እነደንግጽ ምኾንና ነርና ኢሉ ኣሎ። እንታይ ማለት እዩ? ተስፋናስ ኣብዛ ህይወት እዚኣ ኣብዛ ዓለም እዚኣ ኣብዛ ምድሪ እዚኣ ኣብዞ ሓፀርቲ 70-80 ዝኾና ዓመታት ዕድሜና ጥራይስ ክኸውን ከም ዘይብሉ ካብኡ ዝሓለፈ ካብዛ ህይወት እዚኣ ዝሰግር ዝሓልፍ ካብዛ ዓለም እዚኣ ድማ ዝሓልፍ ህይወት ከም ዘሎ ተስፋ ከም ዘሎ እዩ ዝነግረና ዘሎ ማለት እዩ። ስለዚ እንታይ ይብለና ዘሎ? ንህይወትና መዓልታዊ ዕለታት ናብራናን ውሳኔታትናን ብመንጽር ምጽኣት ክርስቶስ ከነማእዝኖ እንተዘይክኢልና ካብ ኩሉ ፍጥረት እነደንግጽ ምዃንና እዩ ዝነግረና ዘሎ ማለት እዩ። ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኩሉ ትምህርታቱ እንድሕር ኣኪብና ርኢናዮ ምናልባት ዝበዝሕ ዝመሃሮ ትምህርቲ ብዛዕባ ካልኣይ ምጽኣት እዩ። ቅዱሳን ሐዋርያት እውን ኣሰር ጎይታኦም ተኸቲሎም ዝመሃርዎ ኣስተምህሮ እንተደኣ ኣልዩ ናብ ምጽኣት ዘተኮረ ናብ ምጽኣት ዝዓለመ ማለት በቲ ምጽኣት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝኾነሉ ግዜ ዘሕፍረና ዘሕንኸና ዘይኮነስ ዘሕብነና ነገር መታን ክኸውን ቅድስናና ዓቂብና ጽድቅና ዓቂብና ተዳሊና ነቂሕናን ክንጸንሕ ከም ዘለና ኩሉ ትምህርታቶም ዝምህሩና ማለት እዩ። ስለዚ ቅዱስ ቤተክርስቲያንና ድማ ኣብቲ ክርስቶስ ርእሲ ማእዝኑ ዝኾነ መሰረት ነቢያትን ሐዋርያትን ተነዲቓ ስለ ዘላ ስለዚ ቤተክርስቲያን ድማ ኣሰር ጎይታን ኣሰር ቅዱሳን ሐዋርያትን ተኸቲላ እዚ ሰሙን እዚ ብዛዕባ ምጽኣት ክንብል ከለና ድማ ብዛዕባ ትንሳኤ ሙታን ኢና ንዛረብ ዘለና። ምክንያቱ ትንሳኤ ሙታን ዝፍጸመሉ ኣብ ካልኣይ ምጽኣት ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ ማለት እዩ። እምነት ክርስትና ድማ ካብ ካልእ እምነት ዝፈልዮ ብዙሕ እኳ እንተሃለወ እቲ ቀንዲ መሰረታዊ ነገር ግን ትንሳኤ ሙታን እዩ። ንእምነት ክርስትና ትንሳኤ ሙታን ተራውፂኻሉ ኣይዲዮሎጂ ዝኸውን ስነ ሓሳብ ጥራይ ዝኸውን ማለት እዩ። ስለዚ ብዛዕባ ሞትን ትንሳኤን ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክንመሃር ከለና ብዛዕባ ትንሳኤና ድማ ንመሃር ኣለና ማለት ስለዚ ምጽኣትን ትንሳኤ ሙታንን ምትእሳር ከም ዘለዎ ምርዳእ ኣዝዩ ኣገዳሲ እዩ። ነዚ ዕለ እዚ ናይ ቅዱስ ያሬድ ተዋሂብሉ ዘሎ ኣርእስቲ ድማ እንዘይነብር እግዚእነ ውስተ ደብረ ዘይት ዝብል ኮይኑ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ከም ዝበልዕ ሓዊ ኮይኑ ከም ዝመጽእ ክመጽእ ከሎ ድማ ዓብዪ ምንዋፅ ከም ዝኸውን ነዚ ኣድማሳዊ ዓለም ዓብዪ ምንዋፅ ከም ዝኸውን ማለት ኣድማሳዊ ዓለም ክንብል ከለና እቲ ግእዛዊ ዓለም ኣሎ እዩ። ካልእ ድማ እቲ መንፈሳዊ ዓለም ድማ ዝበሃል ኣሎ ሰይጣን ዘሎ ካልእ ድማ እቶም ግእዛን ፍጥረት ዝኾኑ ሰባት ድማ ኣለና ማለት ስለዚ ዓብዪ ምንዋፅ ከም ዝኸውን እዩ ዝነግረና። ስለዚ ብዛዕባ ናይ ክርስቶስ ከም ዝበልዕ ሓዊ ኮይኑ መግሃዱ ምግላፁ ክንዛረብ ከለና ድማ ምጽኣት ዘተኮረ ትምህርቲ ምዃኑ ኢና ክንርዳእ ንኽእል። ነዚ ናይ ቅዱስ ያሬድ ምርኩስ ገይሩ ተዳሊልና ዘሎ ናይ ሓድሽ ኪዳን ንባባት ኩሉ እንድሕር ኢና ድማ ኣብ ምጽኣት ክርስቶስ ዘተኮረ ወይ ድማ ዘድሃበ ኮይኑ ኢና እንረኽቦ ማለት እዩ። ስለዚ ታና መጀመርያ ሕቶ ቀሪባሃልና ዘለና ነዚ ትምህርቲ ዝምርኩስ ገይራ ቅልውላው እንታይ ማለት እዩ? ቅልውላው እንታይ ማለት እዩ? ተኻልኣይትን ማምስኣ ተላጊባ ዘላ ስለምንታይ ናይ ጎይታና ምጽኣት ቅልውላው ምስና የድልይዎ ማለት እዩ? ቀቅድሚ እታ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝግለጸላ ቅልውላው ከም ዘሎ እዩ። ስለምንታይ ግን ቅልውላው ምስናይ ኣድልይዎ?
مسؤول ما زخيد ما انتيالو سلمن تايو أب حجي مخ أب زمننا بسيحو النوبرز مثلنا كملكت مسعتنا كريستوس غيرنا كنردو نفتن نابنت أبز حلفة أب كلاشن 10 ساعات جمرة كوفيد نيرا يكونن بزح سبي حاليقو مالتي WHO أغميتو كمزلو كباب 7 مليون حزبي بمخنيات كوفيد دتسند زمتو الله يللو لانسس بحال مصنع زغبر ما خباب 10 منتنت بخلته مليون اكچوال خاو زبزح وين خاون خيليو منياتو اب سالساي عالم زلو ዶክመንት ዘይኮኑ بحسب ازمات خلو خمس خليهم زنقرنا زلو مالتي ስለዚህ እንታይ ንምባልዩ ብስተፈላለ መልከ ቅልውላው ክግለጽ ኸሊ አክቹዋሊ ዝቃል ዘድማ ኣብ ዝተፈላለዩ ኢና ነትዎ ናይ መንነት ቅልውላው ንብልና ኣይኮነን ናይ ፖለቲካ ቅልውላው ማሕበራዊ ቅልውላው ፖለቲካዊ ቅልውላው ወዘተ ብዙሕ ነገር ኢና ንጥቀመላታ ቃል ማለት ግን ነዚ ናይ ጎይታናን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ ምጽአት ዘሰንዮ ቅልውላው ቀረበ ኣብነት ኮይኑ ክገልግለና ዝኽእልማ እቲ ምስ ሕርሲ ተኣሳሲሩ ዝመጽእ ቅልውላዊ ማለት ስለዚህ ቅልውላው ማለት ናይ ሕርሲ ቀዳማይ ደረጃ ማለት ሓንትደ ነፍሰ ጾር ቅልውላው ክሕዛ ከሎ ነታ ኣደ ነቶም ቤተሰባ ነቶም ዘሕርሱ ሓደ ዘመሓላልፎ መልእኽቲ ኣሎ ማለት ናይ ምንታይ መልእኽቲ ናይ ተዳለው ዝብል መልእኽቲ እዩ ዝህበና ማለት ስለዚህ ክዳለው ከም ዘለው እቲ ቀዳማይ ደረጃ ናይ ቅልውላው ምስ ሓለፈ ተኻላይ ደረጃ ንሕርአት ያ ድማ ብድሕሪ ምቕባል ጥራይ ዝኸውን ማለት ናይ ተዳለው ዘይኮነስ ተቐበሉኒ ዝብል መልእኽቲ ዘመሓላልፍ ማለት ስለዚህ መሪሕ ተወስና ድማ ስፊርልና ከም ዘሎ ምጽአት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ትእምርት ኣለዎ ምልክት ኣለዎ እዚ ምልክት ድማ ብዝተፈላለየ ቅልውላዋት ዝግለጽና ንብዘለና ስለዚህ ተቀዳማይ ደረጃ ቅልውላው ተዳለው ዝብል መልእኽቲ ዝህበና እቲ ቀዳማይ ደረጃ ቅልውላው ተወዲኡ ናብቲ ኻላይ ንሕርሰ ጌርና ተኻላይ ናይ መወዳእታ እዩ ኣብ ኣፍ ደገለኹሞ ተቐበሉኒ ዝብል መልእኽቲ ዘሎ ማለት ሽዑ ናይ ምድላው ግዜ ይኮነን ናብነት ጋሻ መጽዩ ኣብቲ ኣብ ደገኻ ኳሕኳሕ እንድሕራ ቢልካሲ ክትከፍቶ ዘለካ እምበር ጽናሕ ክዳሎ ዓራት ከንጽፍ ቤት ከጸራራ ይትብልኒኻ ምግቢ ሰራሕ ይትብልኒኻ ኣገዲሙ ብደብዳቤ እንድሕር መጽ ኣሎ እንታይ ልካ ግን እንታይ ማለት እዩ ተዳለው ማለት እዩ ድሕሪ ኣኽቢርካ ትሪዮ እንድሕር ኮንካ ጋሻሲ ነቲ ንኡ ዘለካ ኽብሪ ዝምጥን ኣቀባብላ ክትገብረሉ ስለ ዘለካ ክትዳለው ዘለካ ማለት እዩ ሃንደበት ክመጽእ ዝበለካ ጋሻ ንስኻ ግን ዘንጊእኻ ኣይድሓን ግዜ ኣለኒ ኢልካ እንድሕር ኣብ ኣፍ ደገ ቤትካ መጽኡ ኳሕኳሕ እንተራ ቢልካስ ናይ ምድላው ግዜ ዘይኮነስ ናይ ምቕባል ግዜ ዝኸውን ማለት እዩ ኣብ ናይ ጎይታናን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ ምጽአት ድማ በኻልኣይ ግዜ ብኽብሩ ክመጽእ ከሎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናይ ተዳለው ቅልውላዋት ይረአ ነይሩ እዩ ሕጂ ድማ ይረአ ኣሎ ገና ድማ ክረአ ማለት እዩ እዚ ተቐዳማይ ደረጃ ኾን ከሎ ተኻልኣይ ግን ናይ ምቕባል ግዜ ምዃኑ ኢና ክንርዳእ ንኽእል ግን ጎይታና ንምጽአቱ ናይ ቅልውላው ምልክታት ከሰንዮ ዝደልየሉ ምኽንያት እንታይ እዩ ብዘይ ናይ ቅልውላው ምልክት ወይ ትእምርቲ ክመጽእ ኣይክእልን እዩ ንዝብል ሓሳብ ፈቃዱ መሓርን ዝኾነ ጎይታ እቲ ባህሪ እዩ ከም ዝገብሮ ዘሎ ማለት እዩ ምክንያቱ ብምጽአቱ ኩላህና ክንርባሕ ኩላህና ክንባረኽ ዳ እምበር ክንጉዳእ ስለ ዘይደልየና ሃንደበት ክመጽእ ኣይደልየን ማለት እዩ ስለዚህ ድማ እዩ ተዳለው ዝብል መጠንቀቕታ ተዳለው ዝብል ትእምርትን ምልክታትን ኣቐዲሙ ይሰደልና ማለት እዩ ኣክቹዋሊ ተኸይ ጉዳይ ዝበሃል ዘሎ እቶም ዘይ ኣመንቲ ናብ እምነት ክመጽኡ ብንስሓ ምስ ኣምላኽ ተዓረቑ ጥራይ ዘይኮነ እቶም ኣመንቲ ኮይኖም እውን ኣብ ዲስትራክሽን ዘለው ልቦም ቀልቦም ሃሞም ብኻልእ ዝተሰልበውን መታን ከይጉድኡ ካብቲ ዘለዎ ዘይምዝካር ክኸውን ይኽእል እዩ ትኽስታ ክኸውን ይኽእል እዩ ብእዛዘ ክኸውን ይኽእል እዩ መታን ነቂሖም ክጸባበዩ ነቶም ብልብ ዘፍቅርዎን ዝፈርዎን ከይተረፈውን መጠንቀቕታ እዩ ማለት እዩ ስለዚ እዚ ናይ ቅልውላው ምልክታት ምስ ረኣዩ እቶም ኣመንቲ ክነቓቕሕዮ ማለት እዩ እቶም ዘይ ኣመንቲ ድማ ብንስሓ ተዳልዮም ንኽጸንሑ ምኽንያት ክኾኖም ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ዘመን ቅልውላው ምልክታትን ቅልውላውን ዝተሰርዐ ምእንታና ምእንቲ ደቂ ሰብ እዩ ምእንቲ እቶም ኣመንቲ ምእንቲ እቶም ዘይ ኣመንቲ ምእንቲ እቶም ሓጥኣን ምእንቲ እቶም ጻድቃን ምእንቲ ኩላህና ንረብሓና ንበረኸትና እዩ ዝኸውን ማለት እዩ ግን እግዚአብሔር ንበረኸትና ዝበሎ ናትና እቲ ንኡስ ዝኾነ ግብረ መልሲ ከምቲ ኣምላኽ ዝደልዮ እንተዘይኮይኑ ግን ንጉድኣትና እውን ክኸውን ይኽእል እዩ
أملاخ مسألة تتنقق النابل خلو عايد حن جزيلني يركبولي كدنقل خيليو إلنا شلل انتدايلنا بحالة حدارن بستفل عليه نوايز عالم زيان لبنا ندحر تأساسيرو ويدما ندحزن جيعو نبرختنا زمدو بقزي أبيهر نمتاينا خون خيليو نتفاعتنا ونخون خيلي مالتي سلازي اتي كم نايتدالو ملكت خون زخيل نتزلعيو نابنت أبقزي كوروناس كساب عساشو منتنت بخلت مليون ميتهم نبل تداهلينا نتهم زموتو إذن كورونا مخازي أمنت ندحر نيرو ملكت خون أيكلني نعنا نتهم به وزغت سألناقن ملكتي نالواش زي فيرازي أبسفل على زمن ونيريو فالله أو أوروبا حدا جزيه نحدا سلسيزناي حزب أوروبا زيزنته حدا خبيز خوانا حمام نيريو إسبانيش فلوز بحالون كباب 5 مليون زهلق نيريو سلازي اتي فيرا نجر يدقاقم يزلو مالتي نتهم به وزلنا إذا تاريخ زي خنبوه خلنا ويكن سمع خلنا ناي تدالو ملئختي زي محلال فلنا مالت نتهم بتي ملكت زخنه بتي قلولا واستحاسيقن ملكت خونه ما يكلني اوريدي ايزمي مالت امنت እንደህነሮም ናብ حق في املاخهم كيدم الله مالتهم امنت تزينروم ግን بت ملكت انت خاينم الله تغوديم الله مالت ስለዚህ አይናይ ምልክት ይخلكመና አይናይ ምልክት ይخنحፈና ስለዚህ ንፈልጥ ዝኾነ ነገር ውገዲ ወረውገዲው ፌራዶ ጥሜዶ አጸወዲው ወይ ድማ ስደት ዲው استفላለይ خመጽና خلص كم حدا ترى زخنا في السامة شلل إلنا خنريو كم حدا ترى زخنا زينا خنريو زي كونس مستي ناي كريستوس مسا أتأساسيرنا كنريو أزي أقداسي مالتي انت زي كوين جن كي تتقمنا لونك حلف خلي مالتي إذا مالت جن كم كريستيانات هيوتنا بتي ملكتات بتي كلولاوات نما أزلنا يكونان بزلنا كم كريستيانات نفسه كم معلتي تنقو زخنا هيوت دلو زخنا هيوت كم حدا متكل كم حدا كدي النبابرة كن حزو على مالتي أبرسي دما كلولاو كن رأخو لناس زيادة تسفانا خمس قربة actually كم بسراتي خونزلو أبدا كلولاو كحزا خلاص حزن دي سمع ولا حقوس هديتان تايم ولكن ها؟ يسبحن ولا عم سولن تايز بحال ومن حقوس كايو تادس حدا حبيز خونه وهبت نخد قبل تدالي الله قريب الله زبل ملئتي زفنا مالتي سلازم مبزحت ناسب زعبا نايقلو لا ملكتات شلل نخنبل ويدما كم حدا ترى زخونه في السامه نخنريو زدرخنا نجر تداهليو دحرور قد جميرو فلايد ما خبط حنت فاميليات زنبرتلو امونغ ابيلن قايلن كوينات كوينو مالت كايو كلته سبات كوي نمبر كقاتاتلو خلوكو كويناتي ስለዚህ دحرود قد دارغا عالم ناس كوجن ورا وجن عارف يتفلتنا كاب حمام عارف يتفلتنا كاب دخنت عارف يتفلتنا تفطراو زخونه من قطقات مدر الغلغونا قاريت يتفلتنا ስለዚህ ዝነበረን ዘሎን ዘዓለም ዘያሳ ዘላ ድማ አሎን ኢልና ስለና አምን ነቲ ምልክት ናይ ክርስቶስ ክኸውን ዝኽእል ቅልውላው ሸለል ኢልና ንሓልፎ ምኽንያት ዝኾነና ሓደ እንታይ እዩ ዝነበረ እዩ ማለት ዓለምሲ አውድቀ ስለ ዘላ እዚ ይኸጋጥምስ ንቡር ኢልና ከም ሓደ ተራ ዝኾነ ክስተት ክንሪኦ ንግደዲና ማለት እዩ ግን እቶም ዓለማውያን ኮሜንታሪዎስ ኦኬ ንሕና ግን ኦልሬዲ መጽሐፍ ቅዱስ بزقبة أسفيرونا قميت وانت داهلسي كم حدا ترى زخنا في السماء تراي كنريو صبوق أيكونن مالتي منياتو مصنعات غيرنا تنرينا أمنت من كتكات مدرسي نرجع أبرحو تراي دسمعني رو لومي أمدرنا أبزوبانا يرألنا مالتي أفتي من كتكات مدرسي فلت أقول خباب خي ترفون مخا صعب زلوا من قد خران دحر جميرس اتنات فريكونسي وسخالو اتنات خبداتون اتنات صفحاتنا وسخيز خيزلو مالتي بخلا زراربا نافتي قويتنان من حنان يسوس كريستوس مسألو جزيه إنا قربنا إنا نخيز لنا منفساو دنزازي منفساو عرات انتزي عقاتي منا اتي قهودا وعالم زم حلال فمال اختي اللو مالتي نلواش حانتا ابنات كتاك سيمان افتاق كالاي تارسي حل فيها حانتي ايميلي تبهال عده كلتا قولت اللوا ودر بعتن ودخلت عامتن سالسا يقول عدما نفس الصغيرة بس احتوار هدما أب 30 شوعتن سومنيا جيرازلا
هجي زخونة ما أخلي زخونة ملكتات نحرسي كسمع جميرو مالتي أي جناء سيلا دخيمة زخون إلى مالتيو كم ديزنات كسمع جميرو كل سأفنا جرونا اللوا تقول عدم من قصة أساقواريسو مالتي زرفقة دشانا لحظ نبرة زقيلو عارفي يزولو إلى مالتيو كم نايت خستا نقر ما مسيوا دخام تسميعوا نالواش دخيمة زخون إلى استاقرا مالتي زخون فساسون أقاتموا نفس الصور زخونة عد خجات ما نبور نجاري إلى السل جزيل لنا النابلد حكمنا بكن تخيل كيلا كعلة المالتي نسبات نقول الله سبات ما نو حكمنا كيدا لنا يلوا عيننا جنا إزلخو عين خيننا إلى تمالتي دحرجن هندبت دحرجال ساعات كبيز زخونة كرسات ملكت ناي كلولا مالتيو أقاتموا تصورك كعلة نحري تقويمنا حكمنا خيرهم هذا حكمنا مسكدت كن بطعم سميرهم تحقيم سلمتاي كسب كندز جزيات سنيح خيلوما حنت ساعات سنيح أنت تخون زه السنة أبكب دخي ممتنيرو منياتو أبديسترس كوين سنيح تولع أتي ما يندحرف فسيسس عليك حنبس كما يجري ختم فسكه هجن الساقن بقى جزيال لني يركب لي النابلت يعني تي نايب حكي نايكلولا ملك زنبرة ختكم الله كعلتن مالتي جن أملاك كمحر تقولع تقوي يوم بمطبحتي بسلام تقلقلا مالتي نساون حينا مالتي من البش حادث ساعات انت تدونجي يتعشل كما تخيلي نساون على حدا جانيرا مالتي إذا جن نوصل عمتات كتنبرو لزقباء زنبرة تخلف على الأنبر أمانة انت دا أخويناس ناي مسعي أدلا نزل عالم زقها ما يكونن مالتي اتناي كروسوس مسات جن ميس اند حرجرنايو نزل عالم اجانا اب جهنم كدر بزخيلي مالت سلازي ابتنا حرسن جلنس اس اوكي غزي لنا يلنات نصبيكم كنت بزلخو اسو ناي بعد صعبين الله اتناي موداتا زخبد صعبين كله زخيل جن اينا ندحريلنا ازي ناي مسات كريستوس كي تدالا خمسنا مالتي تخلعي حتى تقميت لنا زلو أب عينتات نايتي نايكلو لاو ملكتات انتاي كنوصلو النخيل تعزبت الله كم من يخز مسء بمن يخز تقبر مالتي استفل عليه كلو لاوات الله من الماش نجزينا بزتائم أو 4 كلو لاوات رأينا كفافيلنا هنري مالت كاون لعلون كخون خيلي تقدماي نايكلو لاو عينت امنتاوي ملكتات كلو لاوي أب أمنت زتكرة نأمنتنا زملاخ ويدما أب أمنتنا زمس صعبين إلنا خنقل صن خلينا زدما 3 عينات علو مالتي أبزي أمنتاوي من الكتات كلو لا زبل 3 عينات كنت كسنا خلينا خفتنا يوانجيل ماتيوس معرف 24 تقدمي حسوت نبياتن حسوت مسيحاتن زبز حلو مخانيو حسوت نبياتن حسوتي مسيحاتن سلازي نبيات حسوت ببصحي أبصفل على خبابيتات كتنسو مخانوم قال عمله قامت والله حسوت نبيات رايكونن اتخمسي استبهالولو اتمسيح انا يزبلو نجزارسهم كم كريستوس زغلصو سباتون كم زتنسو اذا كل ما يفصم الله مالتي ازي غويتانا يسوس كريستوس بقدامነት ገሊጽ والله ازي كبيز خونه ابسا مخانو نمغلاص دما كبيز خونه مጠንቀታ خطنقنا خلينا نريو مالتي مخنياتو نبهر أملاخ نمننت أملاخ زي بهريو زي مننتو زلبس حتيات ويدما أبسا مخانينا خنردو نخل مخنياتو حدا نبي اغزيابير كي لا أخو اغزيابير كي بلو اغزيابير كم جيبلوك مالو خبلنا خلو بسم أملاخيو دتصاوزلو مالتي سلازي أبهر أملاخ حاسوت يلن اغزيابير حق أملاخي جن اتتنبيت ولا خي تفصم عند حرتريفو لو من تيام زلو املاح برغص يلني جن تزي تفصيمو نا እግዚአብሔር ጉዳይ እግዚአብሔር ክፍጽም አይደለም ማለት እግዚአብሔር ነትዝበሎ ዝገብር አምላኽ ተስወድ ማዘይ ጠለም አምላኽ ኮሎ ንሳቶም ግን ካባጋንንት ዲዮም ካብ ትምኒት ገዛሩሶም ዘበገሰው ትምኒት ከዛረው ኮለው ከይ ተፈጸመ መስተርፍ እንታይም ዝብለኻ እግዚአብሔር ሞ ክፍጽም አይደለም ማለት ስለዚህ እግዚአብሔር ከም ሐሳዊ ንመንነቱ በስተንክፍ መንገዲ የቋሸሽ ወስለ ዘሎ ከቢዝ ሆነ አበሳይ ነታ አማን ዝሆነ ድማ
ናፍትናይ ትንቢት አገልግሎትን ናፍትናይ እግዚአብሔር ነገርን ሸለል ንኽብል ምኽንያት ኸውኒ ማለት ፍላይ ነቶም ኣብ ደገ ዘለው ዘ ኣመንቲ ድማ ብስም ኣምላኽ ምስላቕ ንስም ኣምላኽ ከም ሓደ መስሓቕ ነገር ንኽገብርዎ ድማ ኣብ ደገ ዝኸፍ ስለ ዝኾነ እዚ ከቢድ ዝኾነ ስሕተት ከቢድ ዝኾነ ኣበሳ እዩ ማለት እዩ ብፍላይ ምስናይ ክሳይ ተኣሳሲሩ ምስናይ ሓሰውቲ መሲሓ ዝብል ድማ ዳርጋ ብዓለምና ብዙሓት ኣለው ገሊኦም ዝሞቱ ገሊኦም ድማ እስቲል ብሂወት ዘለው ንሕና ክርስቶስ ኢና ዝብሉ ንኣብነት ክሪኦ ፈቲነ ነይረ ኣብ 1920 ዝተንስአ ሓደ ሳማዮንግ ዝበሃል ኣብ ሳውዝ ኮርያ ነይሩ ጂም ጆን ዝበሃል ድማ ኣብ 1931 ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣነ ክርስቶስ ኢሉ ተንሲኡሎ ሳርጌይ ዝበሃል ድማ ክሳብ ሕጂ ዘሎ ካብ 1961 ጀሚሩ ክሳብ ሕጂ ኣሎ ኣብ ራሽያ ማለት እዩ ኣፖሎ ዝበሃል ድማ ክሳብ ሕጂ ኣብ ፊሊፒንስ ኣሎ ልክ ኣካዳድንኡ ጨጉሩ ንክርስቶስ ኣምሲሉ ኣነ ክርስቶስ እየ ኣነት መሲሕ ትኽመፅእ ዝተባህለለ ኢሉ ካብ 1950 ጀሚሩ ክሳብ ሕጂ ብሂወት ኣሎ ማለት እዩ መዓት ሰዓት ዘለዎ እዮም ድማ ኣላን ጆን ዝበሃል ድማ ካብ 1962 ጀሚሩ ኣብ ኣውስትራልያ ድማ ዝነብር ዘሎ እስቲል ኣነ እቲ ክመፀሉ ዝተባሃልኩ መሲሕ እዩ እሞ ከዓ ብዙሓት ብሚልዮን ዝቁፀሩ ሰዓት ዘለዎም ሰባት እዮም ስለዚ ኦልሬዲ ይፍፀም ኣሎ እንዲ ግን እቲ ናይ ብሓቂ ንዓለምና ሰላም ከምፃላ ዝኽእል ኣነ እየ ዝብል ፀረ ክርስቶስ ድማ ብሕጂ ክግለፅ ማለት እዩ እቲ ወርልድ ኦርደር ዝበሃል ንኩሉ ማእከል ዝገበረ ንዓለምና ድማ ናብ ከቢድ ዝኾነ ግህሰት ድስሕባ እቲ ፀረ ክርስቶስ ብሕጂ ክግለፅ ማለት ግን ኣፅራረ ክርስቶስ ዝኾኑ ብስም ክርስቶስ ትንስኡ ብዙሓት ሰባት ከም ዝነበሩ ከም ዝህሉ ኢና ክንርዳ ንኽእል ማለት እዩ ስለዚ ሰይጣን በዚ ናይ ስሕተት ነገር ከጥቃዓና እንተዘይክኢሉ ካብቲ ሓቀኛ መንገዲ ከዝብለና እቲ ካልኣይ መንገዲ ክጥቀም ባህርያዊ ማለት ድማ እንታይ እዩ ስደትን መከራን ስለዚ እቲ ካልኣይ ናይ እምነታዊ ምልክት ስደትን መከራን ኣብ ልዕለቶም ሓቀኛ ክርስቲያናት ክመፅእ ብግዲ ማለት እዩ ኣብ ትዋሊ ኩሉ ነገር ንሕርኢናዮ ክርስቲያናት ዝፅልእሉ እናኾነ እዩ ዝኸይ ዘሎ ማለት እዩ ካብ ቤት መንግስቲ ጀሚርካ ብፍላይ ድማ ኣብዚ ናይ ኮሌጅ ከምቲ ዝበሃል እንታይ እዩ እቲ ኣብ ዩኒቨርሲታትን ኣብ ኮሌጅን ዘሎ እቲ ማይንድሰት ናይ ፅባሕ ናይቲ መንግስቲ ማይንድሰት እዩ ዝኸውን ማለት እዩ ስለዚ ኣብ ኮሌጃት እንድሕርኢናዮ ኣምላኽ የለን ዝብል ፍልስፍና ዝዓብልሎ ስነ ሓሳብ እዩ ዘሎ እዚ ድማ ናይታ ትመፅለላ መንግስቲ ስነ ሓሳብ እዩ ክኸውን ማለት እዩ ስለዚ ፈቲና ፀሊና እቲ ስደትን መከራን ካብ ግዜ ናብ ግዜ እናወሰኸ እዩ ክኸይድ ማለት እዩ እምነት ክርስትና ዝፅላኣሉ ኣብ መድረኽ ድማ ከም ድሌትካ ክሰብ ከሉ ዘይትኽእል ኣክቹዋሊ ኣብ ካናዳ እንታይ ሰሚዕ ኣለኹ መፅሓፍ ቅዱስ ጠቒስካ ኣብ ዝኾነ ናይ ፓብሊክ ኤሪያ ክትዛረብ ኣይፍቀደልካን እዩ መፅሓፍ ቅዱስ ከይጠቐስካ ዝኾነ ፀርፊ ዝኾነ ፀለመ ክትገብር ግን ፍቀደልካ እዩ ማለት እዩ እጂ ብጣዕሚ ዓብይ ዝኾነ ፅላኣት እናማዕበለ ይኸይድ ከም ዘሎ ንኩላህና ኣይ ቲንክ ርድእ ክኸውን ኣለዎ ማለት እዩ ኣክቹዋሊ እቲ ናይ መከራን ስደትን ክሳብ ክትዕድግን ክሸይጥን ዘይትኽእል ጉልበትካ ክሸጠሉ ዘይትኽእለሉ ሞያኻ ክሸጠሉ ዘይትኽእለሉ ፍርያትካን ትሕዝቶኻን ክሸጠሉ ክሳብ ዘይትኽእለሉ ከቢድ ዝኾነ መከራ ክመፅእ ከም ዝኽእል ኣይ ቲንክ ገዛ ርእስና ከነዳሉ ኣገዳሲ እዩ ማለት እዩ ካልእ ድማ ትዘገርም ሜቢ ትስደት እውን በቶም ቤተሰብካ ክጅምር ይኽእል እዩ እቶም ቤተሰብካ እምነትና ዝብልዎ ነገር ክህሉ እዩ ንስኻ ድማ ኣማኒ ክርስትና እንተደኣ ኮንካ እቲ ስደት ብቤተሰብካ ጀሚሩ ክሳብ ሰማዕትነት እውን ዝበፅሕ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ እቲ ሳልሳይ ምልክት ናይቲ እምነታዊ ቅልውላው ጌርና ክንገልፆ ንኽእል ድማ ወንጌል ክሳብ ወሰነ ዓለም ምስባኽ እዩ ሎሚ ሳላ ቴክኖሎጂ ብፍላይ ቴክኖሎጂ ዘለዎ ከባቢታሲ ወንጌል ዘይበፅሓሉ ቦታ ኣሎ ክንብል ኣይንኽእል ኢና ምናልባሽ ቅድም ቴክኖሎጂ ከይማዕበለ ከሎ ናብ ሓደ ቦታ ወንጌል ክበፅሕ ተደኣ ኮይኑ ናይ ግድን ኣገልገልቲ ክለኣኹ ነይርዎም ክለኣኹ እንተደኣ ኮይኖም ድማ ብፍቓድ ብሰናይ ድሌት ናይቲ ሃገር ማለት እዩ እቲ ሃገር ትኸዳ ዘለኻ ከይተእትወካ እውን ትኽእል እያ ክትኣብየካ ትኽእል እያ ሕጂ ግን ፍቓድ ናይቲ መንግስቲ ከየድለየካስ በቲ ዘሎ ቴክኖሎጂ ብሳተላይት ድዩ ብኩሉ ብናይ ኢንተርኔት ኣቢልካስ ወንጌል ናብ ኩሉ ክባፅሓሉ ዝኽእል ሰፊሕ ዝኾነ ፕላትፎርም ኣሎ ማለት እዩ ሕጂ እቲ ቀዳማይን እቲ ካልኣይን እቲ ናይ ስሕተት ነቢያት ናይ ስሕተት
مسيحات كتنسو مخالهم اتي مكران سدتن بالسيطان زبقس بالسيطان دما زتقبر كخون كله ونجير كساع وسن شاف مدري كبصح مخالو جن بجزي أبيهر زقبر ويدما زعية أيام خانينا خنردان خيل اتخال أي جل دما زمدنا وملكتات كلو لاوز بالله أزي زمدنا زدما نستفل على عين زمدنا زتنك في مالتي أمونجو حوات خون خلي أمونجو ولدن أمونجو سبعين سبيتن أمونجو بسرح لتزامر كايوم بالسلالة خيام يأرخ خون خليو سلازم كل عين زمدنا كسألو زخيل كلو لاو دما خمسة قاتم مالتي إذا دما بمخنيات بزحي عمسان زحتالا ناي فقرن كم زخون إنا كنردا نخيل مالت سلازي حواري قدس باولس أبتي نتميت الصحافة اللو كلاي ملأختو معرف سلسته أفتي مودة زمن انت عينت بحري كم زلو فلا دما فقرن نخزح المخنيات زخونو انت عينت بحري خمس خصت صبو غيرو أغميت أولو مالتي سلازي امنت كريستنا جن فقري كم رسم عزنا كل سبعون منفساون زمننا تاتنا غيرو سلازري اتي امان جن نتوم زساددو نتوم قتلو زفتون خيت رفون بفقر زتمت بفقر دمازري بقو كريستياني زخون مالتي نصلاك حصل زي كونس سلاتم صلوخم صلي زبلنا يكونن سلاتم زرغمخم دما انت يغبرو رغم زي كونس مرغو يزبلنا مالتي سلازي كبافنا زوص ناي مرقا بتجبار تقلص دما ناي فقر نجار خون كم زلو قلام لاس نغرنا ازي كلت عينات ناي قلولاو ملكت نتمسعينا زقلسيو نمسعينا ناي قدن زغيري خون كن ناتنا قبر مس دما ازيو اقداسي مالتي سلازي اتمنفساوي بسلتنا كم تزدلن تدا خوينو قبو زخنا املاخ زدليو وسانه خنوس نخلينا اتمنفساو بسلتنا اندحر شالو تدا خوينو بطعم وحد انت دا خوينو جن بتي زمصنا قلولاون كنهسه نخلينا مكرا خبيدنا ندحريت كنملس نخلينا سلازي نايتن بيت فصامي خنكون زي كونس نتي اغزيابير اقدم بقدس قالو زبلو كمن تاينا خنتقومل زلنا صنعات امنتنا زفتش كم فتنا غيرنا خنري يلنا بعبي دما خم حدا عبي بسرات غيرنا خنري يلنا مغنياتو مسات نايتي اننافقو زلنا غويتنا اب اف دغ مبصحو سلازملاخت مالتي سلاز بخلا زراربا እዚ ዝራእናዮ ክልተ ምልክታት እምነታዊ ኹን ናይ ዝምድና ምልክታት ነቶም ሕርያት ኣምላኽ ብስራት እዩ ነቶም ሓጣን ግን እዝንታይ መርዲእ ክኸውን ማለት እዩ ሳልሰይቲ ምድብ ድማ ህዝባውን ፖለቲካዊ ምልክታት ቅልውላው ማለት እዩ ስለዚ ኣብቲ ህዝባዊ ዝበሃል ዝተፈላለየ ሲቪካዊ ማሕበራት ክኸውን ይኽእል እዩ ፖለቲካዊ ምሕደራውን ክኸውን ይኽእል እዩ ፖለቲካ ማለት ምሕደራ ማለት ብኻልእ ኣዘራርባ أو زرع كلولاون الله مالت حزبي قبل الحزبي منجستي قبل المنجستي كلا على خيليو رجالينا كنا زبز حسي قليل كله أبترب إذا كوفيل كحتفتح النخ على كخلخا جن درخيت نايس على أول سلزلوا تي أبكبيز خنا أنوات كأتوزخل كويناتي قسقاس مالتي حزبي قبل الحزبي بحر أنا بسألي نحر حدو خوارا زخلوا له تخلوا كهلي مالتي actually قاتم الله بسفل عليك في العالم نريا زلنا نسي أبنت كوي هجي أزد ما تي صفحات النوسخة كم زخيدنا خنرد نخل نايتي أراويت ويد ما نايت صار خريستوس أور كتوون دحراي كهلوي مالتي رابعتنا مودات ملكتات دما تفتر أو ملكتات كلولاوي لنا له تفتر دما بعلى التجهدو تأمرتات على مالتي من كتكات مدرك خون خليو الغلق خون خليو قيمتن فيران كون خيليو فلاد ما اغزابير اب قدس قالو في لايبراري يوحنس تقيسو خمزلو تمشوعات محتمات كفتحو خلو تمشوعات ملختات كنفعو خلو تمشوعات صوا دما ككعو خلو زفطر عبي نوصي خلي مالتي اكچوالي اب حدا غزي نحدا سيسو حزب عالم كصنت زخل كونتات كفتري بزح جزلنايو قصر حزب عالم سي كباوي خلت نتبي شوعات بليون حزبي اب حدا غزي كقزفلو زخل تخولو مالتي ازي صلينا كنقيرو زي نخل اوريدي እግዚአብሔር ዝወደኦ ነገር እግዚአብሔር ዝመደበ ነገር ማለት ስለዚህ
نزع عالمنا زي أزمر حوازلو مرحت ولا كلهم حكينات هات كريستيانات تزخون نالاش بزح سب نخدحن نتي مساتنا كريستوس كدنجي وخلو خون مالس كل سب كملس بنصحة ناب እግዚአብሔር كمص زدل أملاح ስለዝኾነ نتسفو زدنجي زلو بخومي تبهلنا له مالتي ግን نزع عالم زي ካብ ጥፍኣት ከነናግፋ ግን ኣይንኽእልና እዚ ማዓት እዚ ተማህሊልና كنترفو أين خلينا مالتي سلازم ملكتات كلولاو إذن 4 استغسناين مالتي امنتاوي ملكتات كلولاو إلنا لنا كلا يزرعنا يدما زمدناتات ويدما زمدناوي ملكتات كلولاو الثالث يزرعنا يدما حزبان بوليتيكاون ملكتات كلولاو رابع يدما اتتفتراوي ملكتات كلولاو كل خرق خلو كما حدا ترازو خنا خستات كنريو زي كونس نمسات كريستوس بزما أزننا من قدي كنريو خمزلناي تناي مودة حتى قريب النازل لما لازم الكتاب زي خنا ليلو مخالنا نعون هو جبر مسن زي محلافة ملأختن انتايز مسل بخمة إنا خيخ نرب حلو يبلنا له وال أتي ودسب زخانة أجمع كجات مخلو تبهرة وزخانة جبر مسل لي دي مدلك تلازيبك حسيبك الطريقة جبر مسل زي كونس بزينات كافقات involuntarily كوش تخازقن في النجار الله مالتي ننوي عمتات هدي خزنا برك الله عدي من كتكات مدري أي بالله كجاتم كله كل نبرت كهت أفاك هالله بيتسب كخمت خالله نسخاون بتحرقه تكون داخل لخا كتحزن كتفرح كتشنا بهرياوي مالتي بهرياوي أتي أكلنا زجلسوا قبر ملسي مالتي إذا ما منهم كن قبرين خلينا مالتي جن أب كم زعينة فرهي أب كم زعينة شنكت كتنبر مخال بو توحيد كتنبر مخال جن إذا فقد أملاخ يكونن مالتي سواتي ناتزقات إمزال الله سمعنا خيليو جن እግዚአብሔር ካብዚ ክምህረኒ ደልዩ ዘሎ ክህበኒ ደልዩ ዘሎ መልእኽትስ እንታይ ኢልና ንምጽአት ክርስቶስ ብዘማእኸለ መንገዲ ክንሪኦ ክንከላልና ማለት እዩ እምበር ኣብቲ ሓሳብቲ ኣብቲ ስምዒት ኣብቲ ሓዘን ተዋሒጥና ክንተርፍ የብልና ዝዓበየ መንፈሳዊ መልእኽቱ ምዝንጋዕ ክኸውን ማለት እዩ ስለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምናልባሽ ናብቲ ዘለኣለማዊ ቤትኩም ከገእዘኩም መጽአ ኣለኹ ተዳለዉ ዝብል መልእኽቲ ክኸውን ይኽእል እዩ መልእኽቲ ክኸውን ይኽእል እዩ ስለዚህ ትጉሁድ መልእኽቲ ንኽንርዳ እንተዳ ኮይና ቀልብና ክነጥፍ ከም ዘይብልና በቲ ዘጋጠመ ነገር ድማ ክንውሓት ከም ዘይብልና ይትቐንዲ ከነስተውዕለሉ ዘለና ማለት እዩ ስለዚህ ትግቡእ ግብረ መልሲ ኣብዛ ዓለም እዚኣ ናበየ ክግዕዝ ኣብ ቅድሚ ፈራዲ ደው ዘብለኒ ብቕዓት ኣጥሬድ እየ ዘይተነስሐ ኩሉ ሓጢኣት ኣለኒ ዶ ማሕተም ናይቲ ገንሸል እዩ ዘለኒ ወይስ ማሕተም ናይቲ ኣራዊት ዝብል ሓደ ካብትን ህይወትና ክንፍትሸሉ ንኽእል أجابك خون خالي مالتي سلزي أفتن السحازة لنا بنسحام سأملاخ جزار اسنا خدم عراري زلنا أنت زي كوين جن بتي ملكتات أبكن نبرختنا زخون نمجراتنا ونخون خالي قلتنا يسوع كريستوس بزعلاتهم ببقعة تدالهم صن حسابات كم زيل الله إذا مخان متجمرة إذا تبعي زلوا زقلوا لوات زمالتي إذا نمسعات كريستوس ملكت خون زقل كرأ مجمرة مدحانكم قريب إمو كنا قبلو رأسكم على قلو بمبال قليس والله وانجي لوكاس مراب شران حدني نايتون نمو قبالو زي تدالو حتى أمس قبرو دمان تايقون أمدرون بدهاي بحرن مع عبالنا هزاب كتشنقو زقبرو وخطف أبيو حيلي سمايت كأخنا وسيوم سبات كأب فرحاتن نتي أب عالم كمسئز الله بمسئباين لبوم كمالكوميو أبعاتات أمونغ أخاوح باتات انتحبو نخران النخاوح عندما كابقص نايتي أبزفان تغميز زلون كابقط نايت جنشلن قبل لنا وديكم كولنا بلوم لنا مالتي كلتي أنس أراو زخونة حد عين في السامة خلو نايتهم ببقعة تداليوم صنحن نايتهم ببقعة تداليوم زي صنحن اتقبر ملسين تاي كم زخون كابزي كنردو نخلينا مالتي نالواش حانتا أبنتك تكسمو كنودينا حدا جزية حدا دانيال زبهال ديكون دانيال يكونن دانيال زبهال أبقتر زغمت مالتيو من مهارت زنبرة مخان نوي حامت هذا ما تفعلهم زنبرو شعو أي معبل النيرو دبدا بيصحف له مالتي دحر نوي حامتات كن راخبينا حاجة خمس اسمه دي بالله خمو
إلو دبدابي صحيف له مالتي هجي دانيال نتا دبدابي مسرائي بتاعم تحقويس مالتي نوي عمتات تفلي نزنبر عركي ممهرتي دحر نوي حجزي خن الراخوين إلو تحقويسو نتا دبدابي جم كلها ينببان ممسو تراي مسرائي بقى حقوس استلعله أي كتسلان قلنا حرق جزي خرق كبيلوس كم ببا إلو أي ينببان مالتي سلازي دانيال هيوت الله سراح الله نبرا الله انترتينمنت الله مالتيو دحان دونغيز مصخوني لسلز حسبه نتدبدب بمليس اي رايان زخونه مدلاو دما يغبرن ግን ሃንደበት ትማዓልቲ ናብ ሶምን ማ ናብ ወርሒ ተቀይሩ ትጋሽኡ ተዓርኩ ግን ኳሓኳሕ ይብል ማለት ሓደ ምሸት መንዳ አሉ ገሊለ ክፍት በለስ እትخمس የዝበሉ ዓርኩ ኮይኑ ጸኒሑ ማለት በጣም ሰንቢዱ ተገዛ በጣም ወዚሊ ነሩ አይጸረን ምግቢ ተሰራሐን ኮታስ ይትረፍ ንጋሻስ ንዕውን ታቤት ተዳላይ ነበረትን بتاعم حفرة تسميعه لك أنا عسي كم واجا زي قصر خويني تردي ومالتي حرام بقى انت هذا مسي خايل سميروا مش نجيرة كايلوا لك أفتح دبدب بيسي مع اسمعالتي مع ساعات كم زمان كل يقومي توانيرو جن يركب اللي دحرايكم بوبا بمبال نتا دبدب بملأ أين ببانيرو سلزقاش هذي هندبت مسيوا نالمش زي كل زخنا أبنتيو ጋሻ አንደበት መስካን ታይ መጸገማሎ አብጥቆ ዘሎ ሬስቶራንት ኸይዶም ከመገቡ ኾልዮም ንዓ ነፍስኻ ተሓጸብ ማይዱ xሳብ ሕጸብ ነትገዛ መደቀሲውን ከዳለው ለኸሊ ማለት ቅልል ዝበለ አብነት እዚ ግን አፍቲ ናይ ጌታና ኢየሱስ ክርስቶስ ግን ነቲ ናይ ፍቅሩ ደብዳቤ ዝኾነ መጽሐፍ ቅዱስ የርክቦሊ እናበልና ነፍስና ናይ መፍቃድ ምስ እግዚአብሔር ናይ ምትዕራ ጉዳይ የርክቦሊ እናበልና ጊዜ ኸይርክበና ምጽአት ከይርክበና ግን ሓደ ኻፍት ኻብዛ አብነት እዚ ክንርዶኦ ንኽእል ማለት እቲ ኣብ ማሕበራዊ ነገራትና ዘጋጥመና የርክበል እናበልና ጉዳይ ዘርክበልና ሶኬ ሳዕቤን ከሎ ወይ ግን ነቲ ዘለዓለማዊ ዕጫና ህይወትና ግን ዝቀይር አይኮነን ምጽአት ናይ ክርስቶስ ግን ንዘል ዓለም ዕጫና ህይወትና ክቀይር ዝኽእል ስለ ዝኾነ አዚና ዓቢ አቃልቦ ክንገብረለና ማለት ስለዚህ ንምጽአት ክርስቶስ ተዳሊና ደለና ዝብል እትናይ ሞዳታ መልእክት ክንወስዶ ይደል ማለት እዩ ተናይ ሞዳታ ዘላፍቲ ተላእኽልና ዘሎ ጽሑፍ አንቢባ ኹዴ እምበር ብዛዕባ ዝድሮ ተኸሲድ ዘሎን ብዛዕባቲ ኣብ መጽአ ዝኽሰትን ምልክታት ምጽአቱ ልብና ብኸመይ ሓስብን ህይወትና ብኸመይ መሓድሮ ከም ዘሎን ንመርምር ንፍታው ንጽላእ ኣብ ሕምብርቲ ቅልውላው ናይ ምጽአት ጎይታና ኢና ዘለና ኣብዚ ዘመን ቅልውላውዚ እንነብሮ ዓይነት ኣነባብራ ንናይ ዘለዓለም መጻኢና መልክዕ እንታይ ከም ዝመስል ክውስን ምዃኑ ፈጺምና ኣይን ዘንግዕ ብዕዙዝ ኣድህቦን ብትኩር ተኣዘብትን ነዚ ዘመናን ምልክታቱን ልክዕ ከም መጽሓፍ ነንብቦ ንጎይታና ብዘኽብርን ብዘርብሓናን ዘለዓለማዊ መጻኢ ብዘጸብቐልናን መንገዲ ንጠቐመሉ ናምሮናን ናብራናን ንምጽአት ጎይታ ንቓንዮ ምክንያቱ ኣብዚ ውድእን ጉሁድን ሰዓት እዚ ብዛዕባ ምጽአት ዘይምሕሳብ ሓሳይ እሽነት ይብለና ኣሎ ምናልባሽ ምጽአት ክርስቶስ ኣብ ግዜና እንተዘይኮነኸ ናትና ምጽአት ከንሓስበሉ ዶ ሎሚ ለና ጽባሕ እንታይ ንኾና ይንፈልጥን ስለዚ እቲ ድሉው ዝኾነ ህይወት መንባር ከም ሓደ መትከል ከም ሓደ ሜላ ኣነባብራ ጌርና ክንሕዞ እግዚአብሔር ብጸጉ ይደግፈና ጽን ኢልኩም ስለ ሰማዕኹምና ትገብሮ ጸሎት እግዚአብሔር ጽን ይስማዕኹም እግዚአብሔር ባረክኩም